بلوچ اسٹوڈنٹ ہیلپر کمیونٹی گل ءِ نیمگ ءَ چہ چکلی ءُ کلانچ ءِ نودربراناں قلم، کاپی، چپل ءُ آدگہ ضرورت ءِ سامان پجارینگ بوتہ۔ ہیلپر کمیونٹی ءِ کارمستر جماعتی بلوچ، دلوش داد ءُ شیما گل ءَ اسکول ءِ نودربراناں ضروری سامان پجارینتگاں۔ نودربراں گوں گپ ءُ تران کنان ءَ ہیلپر کمیونٹی ءِ کارمستر جماعتی بلوچ ءَ اسکول ءِ جاورھالانی سرا دلپدردی درشان کتگ ءُ گوشتگ کہ کلانچ ءِ ہند ءُ دمگانی سرکاری اسکول چہ سرجمیں آسراتی ءَ زبہراں۔ چکلی کلانچ ءِ اسکولاں ما وزٹ کتا، ما چارتا، ما ادے کسان کسانیں نودربر ہستاں، جنکوک ہستاں، ما آہانا ہما وانگے فیسلٹیز ہستاں، ہما وانگے سامان ہستاں، ما اشانا داتگ۔ چوشکہ چکلی کلانچ یک کسانیں ولیجے، انتہائی یک سک کسانیں ولیجے۔ او اے ولیج توکا ہچ چوشیں فیسلٹیز مارا گندگا نیایگ ءَ۔ علیکم، منی نام نازیم، من شتنگی ءَ نندوکاں۔ مئے اسکول ءَ ٹیچر ہستیں، یکے مارا ٹیچر بدی، ما بزگیں، ما غریبیں، مئے اسکول ءَ ٹیچر ضرورتی۔ السلام علیکم، نام عزیر، مئے مدد ءَ بکنیں، کمک ءَ بکنیں، بیٹری بدیں، سولر بدیں، مئے ٹیچر یکے ٹیچر بدیں مارا۔ ٹیچر وت یکے ٹیچر نیستیں، اسکول بھی پرشتا، پشت مشتا اور کارے بھی چو توکا وانت نہ کنا، آپ پر بھی کون مونڈے کارے آپ پہ، میڈم جماعت بھی شاباشی مئے چیا اتکانی گوشگا چارگا مارگا شاباشی تے بعد بعد میں شکریہ مکریہ کارا بکنا۔ بیٹری نے کار نے، اس کے پنکھا کار جتگاں، بعد بی بی یہ کار۔ وانگ شریں، مئے کرا بزاں سہولیات چیز نیستے، مئے کرا ٹیچر نیستے، مئے کرا ٹیچر نیستے، مئے کرا سہولیات نیستے، ما یک جنگلی توکا نشتگو نا، بایدے دا مار سہولیات چیز بدین نا۔ مئے کرا ٹیچر نیستے، ٹیچر کمی، مار ٹیچر بدین، مئے اسٹوڈنٹس بازاں، ادا مارا اسکول چیزا بدین۔ بلوچ اسٹوڈنٹ ہیلپر کمیونٹی ءِ کارمستر جماعتی بلوچ ءَ کمکار سیٹھ شربت گل ءِ منت واری گپتگ۔ آئی ءَ گوشتگ کہ کلانچ ءُ ایدگہ دمگانی نودربرانی واستہ ہمک مردم گوں آئی ءِ گل ءِ گوما کمک بہ کنت، دانکہ آ شریں وڑے ءَ نودربراناں آسراتی پجارینت بہ کناں۔ ساجد نور، وش نیوز، پسنی۔